نار التكبير نار الرسالة الإمام نار الحيدري نار الصلوات خلق عالم تو اپنا بات شاد رکھے مالک میرے بھائی دا فرش ادا اپنے بارگاہ اچ قبول ہوں ذکر دا نے امر بدل مالک اجر عظیم عطا فرمایا جڑے ٹر کے آئے ہو ہر قدم نے کی شمار جناب دل میں دعائیں لیں گے شرف قبولیت عطا فرمایا سارے دعائیں دی ایک دعا سارے بار میں آقا دا مالک جلدی ضرور فرمایا اس قادر بنا کے اس کی زیارت مشرف ہو سکے سارے دعائیں دی قبولیت واسطے بابا دے بلند صلوات اللہ
ਦੇ ਸੁੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਲੋਹੇ ਦੀਆਂ ਨਾਲਾਂ ਲੱਗੀਆਂ ਹੋਣ, ਕਮੀਨਾ ਦੇ ਲਾਸ਼ਾਂ ਤੇ ਘੋੜਾ ਭਜਾ ਕੇ ਤੱਕ ਭਜਾ ਉਹਨੇ ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਜਨ ਤੱਕ ਪਹਿਚਾਣ ਬਾਕੀ ਏ ਮਿਰਚਾਂ ਦਾ ਕਲ ਭੇੜ ਭਿਰਾ ਕੁਦਰਤੀ ਨਾ ਹੋਏ ਸਾਰੇ ਨਾਲ